جهڙيون زالون تهڙا مڙس. ڏي خبر واتوڙا، حاجي لڪڻ جي ڪمداري ٿيڻ کان پوء اهي ميلا ملاکڙا ڇڏي ڏنئي ڇا؟ توکي ميلن جا پور ڇو پيا آهن؟ اهي ميلا ڦٽائڻ ۾ توهان پوليس وارن جا هٿ آهن ٻيو؟ پوء در کان ٻاهر بيهي سڏ ڪندو ڪر نه، اندر اچي گانو ڳائيندين ته پوء پادر ته کائيندين نه. هروڀرو ڇو ٿو پئين منهن نورل کان کٽرائين؟ سٺو ناهي ته تون خاموش رهه. ٻڌ ڀلا رعب ضروري آ؟ رعب؟ نه نه ادا ابتا ايترو به ضروري ڪونهي. مطلب پهرين سڄي ڳوٺ تي هنن جو رعب هلندو نه معتبرن جو. هاڻي جي اسان رعب ڪنداسين ته. مچڙا کائينداسين. ها اها ڳالهه ته مون کي وسري وئي ادي ته مٺوء جي رستي تي اها سرڻ جهٽ آڻڻ جي لاء ويٺي آهي. ادي اهو سڀ ڳالهيون هنن جون صحيح آهن پر بک جا صفا ڪمزور آهن. مطلب ادي صبح جو آ ته هوڏي رحيم واري اوطاق خالي پئي اٿو اتي ڪولر به مٽ به پيا هن ۽ کٽون به پيون هن اتي ويهو نه اهو ٺهندو اتي. ادا هي اسان کي چوڻ آيا آهن ته هيء بيٺڪ هنن جي آ هاڻي اسان هتي نه ويهون ائين نه ڀاء. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.